با ادب، با ملاحظہ، ہوشیار۔ میں نے ابھی بات کی تھی بلوچ ریجمنٹ کے کمانڈر ان چیف جنرل سردار احمد مجتبیٰ رند صاحب تشریف لائے ہیں۔ بلوچ ریجمنٹ زندہ باد۔ اپنی پوری شان و شوکت کے ساتھ نواب آف بہاولپور سردار احمد مجتبیٰ رند، جنرل، اعزازی جنرل بلوچ ریجمنٹ۔ یہ ہماری ریت، ہماری روایت کا منہ بولتا ثبوت۔ قائد اعظم کو جو بلوچ ریجمنٹ گفٹ کی گئی تھی، ان کے کمانڈر ان چیف جنرل سردار احمد مجتبیٰ رند صاحب، یہ سامنے آئیں ذرا، تالیاں، کلیپنگ۔ ہاتھ، آپ بھی ہاتھ میں ڈالو، ہاتھ ڈال لو ایک، ہاں، ہاتھ ڈال لو، اوپر کرو، ایک منٹ پکڑ لو۔ جی بلوچ قوم، اپنے نصیب پہ فخر کیجیے کہ ہم ان وفادار لوگوں میں ہیں کہ جنہوں نے تاریخ رقم کی ہے ہر دور کے اندر، اسلام کے ابتدا سے لے کر انتہا تک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز مہمانان گرامی، ساݙے سارے بلوچ بھرا، ساݙے بزرگ، ساݙے بھیݨیں، ساݙیاں بھیݨیں، ساریاں کوں میری طرفوں السلام علیکم۔ کجھ دیر پہلے سردار عابد لشاری صاحب ہک ڳالھ کیتی ہے بھئی اسلام تے بلوچ قوم لازم تے ملزوم ہن۔ میں ہیں ڳالھ کوں تھوڑا جیہاں اڳوں ودھیساں۔ اے صرف ہک ڳالھ نہیں، اے ٻہوں وݙی حقیقت ہے۔ معذرت امجد خان لشاری صاحب، حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دا مطالعہ کرو، ݙو پہلو نظر آسن۔ ہک انہاں دی سیرت ہوسی تے ہک تاریخ ہوسی اسلام دی۔ سیرت والے پاسے ویسو تاں صرف مذہب نظر آسی، اگر تاریخ والے پاسے آسو تاں انہاں دی سیاست وی نظر آسی، مختلف برادریاں نال انہاں دا اتحاد وی نظر آسی، مختلف مذہب دے سرکردہ سرداراں نال وی اتحاد نظر آسی۔ اوندے وچ جیں ویلے حضور پاک کوں تکلیفاں پہنچین، تاریخ پڑھ کے ݙیکھو، یہودی ہک دفعہ آپ کوں نماز نہ پڑھݨ ݙیندے ہن۔ پنج بلوچ سرداراں ونڄ کے چوکیدارا کیتے، حضور پاک نے نماز پڑھی۔ بلوچ اڄ کولوں نہیں، حضور پاک دی زندگی کولے، بلوچ کوں حضور پاک دی دعا ہے۔ بلوچ ہوں ویلے وی اسلام دا ساتھی ہا، بلوچ اڄ وی اسلام دے چلدا پئے۔ بلوچ انشاءاللہ قیامت تک دین اور دنیا دے نال نال رہسی۔ ہیں ڳالھ کوں تھوڑا جیہاں میں اڳوں ودھا گھناں۔ حضرت عمر فاروق دے زمانے تے آ ویندے ہیں۔ حضرت خالد بن ولید سپہ سالار ہن۔ تاریخ چا کے ݙیکھو، ہوں ویلے انہاں دیاں رشتہ داریاں برصغیر دے افغانیاں نال ہن، بلوچاں نال ہن۔ او ایویں سردار نہ ہن، ایویں سپہ سالار وی نہ ہن۔ انہاں وچ وفا والا خون ہئی، انہاں دے وچ اسلام نال محبت ہئی، انہاں وچ ہمدردی ہئی، انہاں وچ پرہیزگاری ہئی، انہاں وچ بہادری ہئی۔ اور اے بہادری کتھوں آئی؟ انہاں ساریاں بلوچ ماواں تے بھیݨیں کول ساݙے چ آئی۔ میرا تعلق چونکہ ایجوکیشن نال ہے، سردار صاحب پہلے وی تعارف کروا ڳئے ہن۔ میں اڄݨ اپݨی ڳالھ کوں تھوڑا جیہاں خلاصتاً اڳاں گھن آناں۔ جیں ویلے حضرت امام حسین تے یزید دا معرکہ لڳے، تاریخ چا کے ݙیکھو، یزید دی فوج اچ حضرت حر دا تعلق بلوچ قبیلے نال ہئی۔ جیں ویلے حسین دی ڳالھ سامݨے آئی ہے، اوں یزید کوں چھوڑے اور ہوں ٹائم او حضرت امام حسین نال رل ڳئے۔ اوں نہیں ݙٹھا کہ میری نوکری چلی ویسی، اوں نہیں ݙٹھا کہ میکوں سزا مل ویسی، میں شہید تھی ویساں۔ اوں آکھیا نہیں، میں چونکہ میرا تعلق بلوچ ٹرائب نال ہے، میں حسین نال بے وفائی نہیں کر سکدا۔ اوں نے یزید کوں چھوڑے، حسین دے قافلے نال رل ڳئے۔ میرے خیال ہے بلوچ قوم دا ٻیا ایں کنے وݙا تعارف اڄ دے ایں ݙینہہ نال کراوݨ، مزید میں ایویں ٹائم ڳالݨ والی ڳالھ ہے۔ تساں جتنے سارے بلوچ بھرا موجود ہو، اساں سارے وفا دی علامت ہیں، اساں سارے ہک کھلی کتاب ہیں، اساں سارے اسلام دے ݙسے ہوئے طریقیاں دے اتے چلدے پئے ہیں۔ بھاویں مرد ہن، بھاویں عورتاں ہن، ساریاں دے وچ ہک اسلامی جذبہ ہے۔ اور انشاءاللہ اساں اڄ دے ݙینہہ عہد کریندے ہیں کہ جیویں ہک اسلام دا ݙسا ہویا طریقہ ہے، اوندے مطابق اساں زندگی گزریسوں۔ اساں اپݨے ملک نال، معاشرے نال، اپݨے علاقے نال وفادار رہسوں۔ اور انشاءاللہ جتھاں جتھاں بلوچ آباد ہن، او آپس وچ اتفاق وی رکھن، اتحاد رکھن، ہک ٻئے دے ݙکھ سکھ وچ شریک تھیون، ہک ٻئے نال رابطہ رکھن۔ جیویں سردار صاحب نے ساکوں ہک تسبیح وچ پرو ݙتے، سارے دوستاں دے اڳوں میری التجا ہے کہ جتھاں جتھاں رہندے ہو، ہک ٻئے نال ایویں تسبیح دے داݨیاں دی طرح پرو کے رہو۔ بہت شکریہ۔ شکریہ سردار غلام مرتضیٰ مشوری صاحب۔